السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فنحمد الله جل وعلا أن يسر لنا هذا اللقاء، وأسأله أن يجعل لنا لقاء مباركا. فقد تناولنا من دروسنا الماضية فيما يتعلق بهذه الرسالة المسمى فصول في الصيام والتراويح والزكاة. ያለፉት ትምህርቶቻችን ላይ ከዚህኛው ሪሳላ ጋር ተያይዞ የመጣውን ትምህርትን በተመለከተ ተቅሪበን ወደ 9 ትምህርቶችን አሳልፈናል። ያየነውም የነበረው ሼኹ ካስቀመጣቸው ክፍሎች ውስጥ ተቅሪበን ወደ 5 አሳልፈናል። የመጀመሪያው መግቢያ ላይ ያለውን ነገር፣ ከዛ በኋላ في حكم الصيام መጾም ብይኑ ምንድነው የሚለውን ነገር፣ ሁለተኛ في حكمه وفوائده ጾም የተደረገበት ጥበቡና ጥቅሞቹ ምንድናቸው የሚለውንም ያየንበት ሁኔታ ነበረ። ሶስተኛ ክፍል في حكم الصيام المريض والمسافر የታመመና መንገደኛ የሆነ ጾመኛ እንዴት ማድረግ አለበት የሚለውንም በሰፊው ያየንበት ሁኔታ ነበረ። الفصل الرابع አራተኛው ክፍል ላይ ደግሞ في مفسدات الصوم وهي المفطرات ጾምን የሚያበላሹ ጾምን የሚያፈርሱ ነገሮች ምንድናቸው የሚለውን ነገር በሰፊው ያወራንበት ሁኔታ ነበረ። الفصل الخامس አምስተኛው ክፍል ደግሞ ያየነው في التراويح የተራዊህ ሰላትን በተመለከተ የተነሱ የሚነሱ ርዕሶች አሉ። እነዛን በሰፊው ያየንበት ሁኔታ ነበረ። አላህ ካለ ዛሬ الفصل السادس ስድስተኛው ክፍል እናያለን فيما يتعلق بالزكاة وفوائدها። ስድስተኛው ክፍል የሚያወራው ከዘካ ጋር የሚያያዝ ነገር ነው። ከዛም አልፎ ደግሞ ዘካ መስጠት ያለው ትሩፋቶች ፈዳኢሎች ምንድናቸው የሚለው ይሄም ሼኹ የሚጠቅሰው ነገር አለ። አንድ በአንድ አብረን እናያለን። قال الشيخ رحمه الله رحمة واسعة العلامة محمد المسار العثيمين الفقيه الأصولي رحمه الله رحمة واسعة في هذه الرسالة فصول في الصيام والتراويح والزكاة. قال الفصل السادس سدسنيا وكفلاله في الزكاة وفوائدها زكاة مستت بينوا من دنو، وكذلك زكاة مستت دقمو يالو ترفاتوچو من دنو جميلون نكرار أبرنا لنا من على مجمر علي الزكاة فريضة من فرائض الإسلام، وهي أحد أركانه وأهمها بعد الشهادتين والصلاة. زكاة مبالو نقر زكاة يمبالو نقر እሱኮ ፈሪዳ ግዴታ ነው አለ። አይ አማኞች ላይ ግዴታ ከተደረገባቸው አንደኛው ነገር ነው አለ። من فرائض الإسلام እስልምና ውስጥ ግዴታዎች የሚባሉ ነገሮች አሉ። ከነዛ ውስጥ አንዱ ነው አለ። وهي أحد أركانه وأهمها እቺኛው ዘካቱ እኮ ከአምስቱ أركان الإسلام ውስጥ አንድ ነው። حديث ابن عمر لين متى، وكذلك حديث عمر بن الخطاب حديث جبريل لايم بني الإسلام على 5: شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة. إذن كامس أركان الإسلام عنده زكاة مستثنون، وهي أحد أركانه وأهمها. كامس يسمنا أركانه عنده هونو بتاع مسفلاقي أنقبقابي هونون بعد شهادتين والصلاة كونتو يمسكر قالتوچ بوهالا
ሸሃደቱ አን ላ ኢላሃ ኢላላህ ይመሰክራለሁ በእውነት የሚመለክ ጌታ አላህ ሱብሓነሁ ወተዓላ እንጂ የለም ብሎ ሁለተኛው ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም የአላህ ባሪያና የአላህ መልእክተኛ መሆናቸው መስከር እነዚህ ሁለት የምስክር ቃላቶች የሚባሉ ናቸው ወከዛሊከ الصلاة ከሰላት በኋላ ኢዘን ከላ ኢላሃ ኢላላህ ሙሐመድ ረሱሉላህ ከዛም ከሰላት በኋላ እስልምና ውስጥ በጣም ቦታ የሚሰጠው ነገር ግን ብዙ ሰዎች የሚዘናጉት የሆነው وهو الزكاة ዘካ መስጠት وهو الزكاة ዘካን መስጠት ነው ኢዘን ይሄ እንደ መግቢያ ነው ዘካ የሚባለው በአንተ ላይ ግዴታ የሆነ ነገር ነው እስልምና ላይ ግዴታ የሚሆኑ ነገሮች አሉ ከነዛስ አንደኛው ዘካ መስጠት ነው ከዛም አልፎ ደግሞ ከአምስቱ የእስልምና ማዕዘናቶች ውስጥ የሚጠቀሰው ከሸሃደተይንና ከሰላት በኋላ ዘካ መስጠት ነው ይሄ ማወቅ አለብን فقال وقد دل على وجوبها كتاب الله تعالى وسنة رسوله صلى الله عليه وآله وسلم وإجماع المسلمين زكاة مسجد قديتا مهون بزيزور علي عندنا قرآن ملكتنا لا بقرآن متوال وكذلك دقمو برسول عليه الصلاة والسلام يمتى نقر نوالا أي إيه زكاة مسجد بقرآن بحديث يمتى نقر نوالا وكذلك إجماع العلماء المسلمين على ذلك يا اسلمنا ሃይማኖትን የሚያስተምሩን ዑለማዎችም በዚህ ላይ በአንድ ድምጽ የተስማሙበት ነገር ነው አላ ወሁወ الزكاة ألا وهو الزكاة طيب إذن አሁን ሼኹ የጠቀሰው አንደኛ ይሄ ዒባዳ ዘካ የሚባለው ዒባዳ በዋነኝነት ግዴታ እንደሆነ ነው እስቲ በመጀመሪያ ደረጃ ما تعريف الزكاة ዘካ የሚባለው ነገር የሱ تعريف ምንድነው ትርጉሙ ምንድነው الزكاة لغة وهو الطهارة والنماء إلى العلماء زكاة የሚባለው በቋንቋ ደረጃ መጥራትና ያን ነገር ማብዛት ማለት ነው ማደግ ዘካ የሚባለው ያ ነገር የሚጠራና ያ ነገር የሚያርግ ከሆነ هذا يسمى زكاة ይባላል ይሄ ዘካ ተብሎ ይጠራል اما شرعا زكاة የሚባለው ነገር هو التعبد لله تعالى بإخراج جزء واجب شرعا في مال معين لطائفة أو جهة مخصوصة زكاة የሚባለው ነገር በሸሪዓችን ደግሞ ያ ወደ አላህ የምንቃረብበት ዒባዳን የምናደርግበት የሆነ ዒባዳ ነው በምንድነው ዒባዳ የምናደርገው بإخراج جزء واجب شرعا بشرعው ግዴታ የሆነበትን በመለገስ ነው من مال كهبت مال የሚለው ዝጋ ካሽ ብር ብቻ አይደለም ማል የሚባለው እንደ الفقهاء ማል ሲባል አንተ እየሮጥክ መሄድ ያለበት ብሩ ላይ ካሹ ብር ላይ አይደለም እህል ሊሆን ይችላል ለምን ከእህልም ዘካ ስለሚወጣ ሌላ ነገሮችም እዚህ ይገባል በዝርዝርኛ የምንመጣበት የሆነው ነገር ኢደን ስለ ማል ሲባል ብር ካሽ የሚባሉት ብቻ እናንተ ጋር ወርቅ ሊሆን ይችላል ፊዳ ይሆናል ኢደን ከነዚህ ማል ከሚባሉ ነገሮች መለገስ ነው ሁሉም ማል ለመለገሰው ጁዝ የተከፈለልህ የተደረገልህ ለካለ ያን በመስጠት ያ ደግሞ መስጠው የተቀመጠልህ ሰዎች አሉ ላከሪ መስጠት አለበት ተብሏል ይሄ ሚሻል ሼኹ ተክሳል አብረን የምናየው ሆነ ኢዘን ይሄ من ناحية اللغة وكذلك من ناحية الشرع طيب
ይሄ እንደዚህ ከሆነ ዘካን መስጠቱ ብይኑ ምንድነው? ሼኹ ምን አለ ይሄን ነገር ሲያብራራ ዘካን መስጠት ፈርድ ነው ግዴታ ነው። ግዴታ መሆኑን ደግሞ ቁርአንም وكذلك حديثا وكذلك إجماع علماء متوبتالا إجماع العلماء متوبتالا زكاة قديتا مهون كم يجزو ما سجوت بتام بوزوناتشو بتلي يبيت سرا يبيت بتلي يبيت سرا اللي بزاو بوزون جزي قرآن لاي صلاتنا زكاة أبروهت أمري متال صلاتنا زكاة أبروهت أمري متال ينيت إياكي من دنو قرآن لاي سنت بوتانو صلاتنا زكاة أبروه متوت يبقى لفت إياكي من السؤال لندي إنها تترص السنية بلوغ المرام شرح صافكو صافوا ترى الليلة بيكورجس يبلوغ المرام شرح أني كاتيك بسكة مستأجر من أنت من عن بيات نقرنا شابه الشيخ محمد ابن إسماعيل المتهم أكبوا لا يوان إلى سؤال إلى الله كتابه من إبالة تمام المنة إبالة تمام المنة المغربي ميبالو الشيخ يصافون مرسون على يسمولنا كذا سنعاني متو ميጨምሩን ጨም ይቀንሰውን ቀንሰው ያን ኪታብ ጻፈ ኢዘን ቁርአን ላይ ስንት ቦታ ነው ሰላትና ዘካ አብሮህ ተጣምሮ የመጣው መኮረጅ አይቻልም طيب ኢዘን ግዴታ መሆኑ قول الله جل وعلا واقيموا الصلاه واتوا الزكاه في سوره المزمل صلاه በአግባቡ አቆማችሁ ስገዱ አቆሙ زكاة ደግሞ ስጡ ነው ይሄ دليل من القرآن عنده يتقص أما الدليل من السنة من حديث النبي عليه الصلاة والسلام حديث ابن عمر رضي الله تعالى عنه الذي أخرجه الإمام البخاري ومسلم يقول النبي عليه الصلاة والسلام بني الإسلام على 5 شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة والحج وصوم رمضان اسمنا بامست ነገር ላይ የተገነባዋል የመጀመሪያው መመስከር ነው በእውነት የሚመለክ ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala እንጂ የለም ብሎ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም የአላህ መልእክተኛ መሆናቸው መመስከር ነው ሰላትን አቆሞ መስገን ነው ዘካን መስጠት ነው ሐጅን ማድረግ ጾምን መጾም ነው ኢዘን መሐል ሻሂዱ ወኢታኢ الزكاة ዘካን መስጠት የሚለው وكذلك حديث معاذ بن جبل لما بعثه النبي عليه الصلاة والسلام إلى اليمن رسول عليه الصلاة والسلام واليمن معاذ بلاكبت جزء في سير البخاري متى حديث اعتزازا كاسلا لفولت عندنيو أعلمهم أن الله افترض عليهم صدقة في أموالهم تؤخذ من أغنيائهم فترد على فقرائهم አስተምራቸው ከምታስተምራቸው አንደኛው በእነሱ ላይ ዘካ ግዴታ እንደሆነ ነው ይሄ ዘካ ደግሞ ከሀብታቸው ላይ ከሀብታሞቻቸው ላይ ተወዞ ለነሱ ደሃ የሚሰጥ ነው ኢዘን ይሄም ዘካ የሚባለው ነገር ዋጅብ ነው ግዴታ የሆነ ነገር ነው አማ ወኢጅማዕ المسلمين ሙስሊሞች በዚህ ጉዳይ ላይ መስማማታቸው نقل ذلك ابن حزم وابن رشد وابن قدامة والنووي الذي كلهم علماء ازلي بزكاة قديتا مونت ما مبتنيتان تكسال يقول ابن حزم في كتابه المحلى فرض كالصلاة هذا إجماع متيقنون أي زكاة مسجد قديتانا عند صلاة ይሄ ደግሞ ዑለሞች ይስማሙበትና እርግጠኛ የሆነው ጉዳይ ነው አለ وكذلك ممن نقل الاجماع على ذلك ابن رشد አሁን የተለያዩ ዑለሞችን ከተለያየ መዝሐብ ነው የምንጠቅሰው ابن حزم ظاهري ነው ابن رشد مالكي ነው ابن قدامة حنبلي ነው
النووي ደግሞ የትኛው መዝሀብ ተከታይ ሻፊዒ ነው يقول ابن رشد رحمه الله تعالى كتاب الزكاة يتقس في كتابه بداية المجتمع بعد كتاب لي أما الزكاة فأما معرفة وجوبها فمعلوم من الكتاب والسنة والإجماع ولا خلاف في ذلك زكاة قديتا مهون يتاوكانو بقرآنم بحديثم بعلماء السممنة تمام إيه دقم من متشكاتك يلو ملال وكذلك ممن نقل إجماع على ذلك ابن قدامة المقدسي الحنبلي في كتابه المغني فقال أجمع المسلمون في جميع الأعصار على وجوبها علماء تسممتوال بهل مغر لا يالوت زكاة مسد قديتا عندهون هذا وكذلك من نقل إجماع على ذلك النووي في كتابه المجموع فقال الزكاة فرض وركن بإجماع المسلمين وتظاهرت دلائل الكتاب والسنة وإجماع الأمة على ذلك زكاة مسد قديتانو كسلمنا أركانوس آندونو إيه دقم اسمه مبتنو إيهم يا ملاكت قرآنم حديثم يا مسلموش سممنتم أي علموش آلبتنا إذن كذا قوية إيه موك يالبن نقر نومال كذا ومكتر شيخو مناله أهونم بزا قد دالي يارانو فمن أنكر وجوبها فهو كافر مرتد عن الإسلام يستتاب فإن تاب وإلا قتل أهون زكاة حكم كاوكن إيه زكاة أرستم بلو يستبابل أهون ما استبابل يميبالو ሁለት አይነት ነው ያለው አንደኛው ይሄ ነገር ግዴታ አይደለም አይወጅብብኝ ብሎ የሚያስተባብል ከሆነ حتى ዘካ ራሱ ሰውዬ ካፊር ሁለተኛው ግዴታ እንደሆነ ያምናል ያቃል ነገር ግን ከብሩ አውጥቶ ያን ነገር አይሰጥም ከእህሉ አይሰጥም ካለው ግመል ፍየል የመሳሰሉ ነገሮች አሉ ከዛ አይሰጥም ከስስት የተነሳ ከቡኽል የተነሳ ይሄ ከሆነ ይሄ ትልቅን ወንጀል ሰርቷል ይባላል ግን ኩፍር ደረጃ ላይ አይደርስም የሙስሊም ሀገር ላይ ካለ በግዴታ ሳይወድ ከሀብቱ ይወሰድበታል በል እሱ ላይ ግዴታ የሆነ አብሳውን ተጨማሪ ይወሰድበታል ቅጣት ስለሆነ ያውን ዘጋ ሼኹ فمن انكر ያስተባበለ وجوبها ዘካ ግዴታ አይደለም ብሎ ያስተባበለ ሰው فهو كافر سكهدين مرتد يወጣ ነው عن الاسلام ከስምና ይወጣ ከዚያ ቆም ይደረጋል ይስተታቡ ተውባ አድርግ ይባላል ወደ አላህ ተመለስ ይሄ ነገር ግዴታ ነው እመን ይባላል አይ ብሎ በዛ የሚጸና ከሆነ فإن تاب توبة አድርጎ ከተመለሰ እሰየው አልহামዱሊላህ አይ ደግሞ ካለ وإلا قتل على በዛ ይገደላል ይሄ በብዛት የሚደረገው የት ነው የሙስሊም ሀገር ላይ ነው በሸሪዓ የሚተዳደሩበት ሀገር ላይ ነው ይሄኛ ያወራን ያለነው ነው አማ ሌላ ቦታ ላይ እንኳን ይሄ ነገር አለም ሰው ሰላትም ከነጭራሽ የተወ እንኳን ሰላት ከስምና ወጥቶ ኩፍሩን በግልጽ እያስከደ ያለበት ሁኔታ ነው ያለነውና እሱ ያው እንደ ቦታው ይታያል ኢዘን እዚጋ ዑለማዎች የተስማሙበት ነገር ሌላኛው ነገር ዘካን አልሰጥም ወይም ደግሞ ዘካ ግዴታ አይደለም ብሎ የሚናገር ሰው ካለ ይሄ ሰውዬ ከስምና ይወጣል ይሄ ሰውዬ ከስምና ይወጣል ይሄ ደግሞ ዑለሞች በአንድ ድምጽ ይስማሙበት ነገር ለምን ይሄ ዘካ የሚባለው معلوم من الدين بالضروره የሚገባን የ5 አመት የ10 አመት ልጅ የሚያውቀው ጉዳይ ነው ዘካ ግዴታ እንደሆነ በልጅነቱ አርካን እስላም ሲማር ዘካ የሚባል ነገር እንደሚሰጥ ያምናል ከዛ ቆየ ይሄ ከስምና ይወጣል በል ዑለማዎች ይስማሙበት ነገር አለ مما نقل اجماع على ذلك ابن عبد البر في كتابه الاستذكار የሚባል ኪታብ አለ ምን አለ
وأما من منعها جاهدا لها فهي ردة بإجماعنا أي زكاة الستم زكاة قديتها الرلم بلو بما استبابل انبي على سو إيه كسمنا يوتانو بعلمو اسم منتا إذا نقروا قداي بكالله المتايا الرلم إيه والله ولو متابتها لن فوائد الزكاة زكاة مستت ያለው ጥቅም አለ አንተ ላይ ግዴታ ከመሆኑም ጋር ያን ነገር በትክክል ጠብቀ የምሰጥ ከሆነ አንደኛ ራስ ፈዋይድ የምታገኘው ጥቅም አለ በአዱኛ በአኺራ ሼኹ ይጠቅሳል ሌላኛው ደግሞ ተመልሶ ማህበረሰቡ ላይ የሚያመጣው ጥቅም አለ ሶስተኛ ደግሞ ስነ ምግባራችን ላይ የሚያመጣው ጥቅም አለ ኢዘን ወላሂ ሙስሊሞች አላህን ፈርቶ ከሀብታቸው ላይ በትክክል ዘካ የሚሰጡ ከሆነ ቢያንስ ደሃ የሚባለው ባይጠፋም ይቀንሳል ከግማሽ በላይ ሊቀንስ ይችላል በዑመር ኢብኑ አብዱል አዚዝ ጊዜ ሰዎች ዘካን በትክክል ይሰጡ ነበር ደሃ የሚባለው የጠፋበት ሁኔታ ነበር በል በኹለፋዎች ዘንድ ራሱ በረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ጊዜ ራሱ ኢዘን ለነገሩ አልহামዱሊላህ አንዳንዴ የአላህን ትእዛዝን አልቀበልም አልታዘም ስንል አላህ በሌላ ቦታ ይቀጣናል ገብታችኋል ዘካ አልሰጥም ያለው ባለ ሀብት በሌላ ቦታ አፍንጫውን እየተያዘ እየተቀበሉት ነው አይደል እንዴ ነው አይደለም በመናቆም መንገራል ባንጠቅስ ጥሩ ነው ይሄ ራሱ አንድ ዘካን አለመስጠት የሚያመጣው አደጋ ነው طيب وكذلك من نقل إجماع على ذلك النووي في كتابه شرح مسلم فقال فإن من أنكر فرض الزكاة في هذه الأزمان كان كافرا بإجماع المسلمين أي زكاة مستد قديتا يدلم يالسو إيه بزمناتشن بعلماء اسمنات كسمنا يوتان بسمنا يوتا بلد دلزان مرتد هونو يميقدلون كذا شيخ من على ሌላ ነጥብ ሊያነሳልን ፈለገና ومن بخل بها أو انتقص منها شيئا فهو من الظالمين المستحقين لعقوبة الله አሁን እነዚህ ሁለተኛ ሰዎች ናቸው ዘካ ግዴታ መሆኑን ያምናሉ ያቃሉ ነገር ግን ዘካ የወጣበት ዘካ ግዴታ የሚሆነው ነገር አይሰጡም ለምሳሌ ከግመል አንድ ግመል መስጠት አለባችሁ ከተባለ ዝርዝሩ ይመጣል ወደፊት ከበክ 40 አንድ ስንት ሲባል አልሰጥም ግዴታ እንደሆነ አምነው ይላል ግን ከስስት የተነሳ ومن بخل ያን ነገር አይሰጥም ብሎ በስስት ያን ነገር እምቢ ያለ أو انتقص منها شيئا ወይም ደግሞ ዘካ ከሚሰጠው የተወሰነ ቀንሶ የተወሰነ የሚሰጥ ከሆነ فهو من الظالمين ይሄ ራሱን ከበደሉ ሰዎች ሲገባል ትልቅ ወንጀል ሰርቷል ነው ከደረጃ ደረጃ ላይ አይደርስም المستحقين لعقوبة الله يا الله سبحانه وتعالى ቅጣትን የሚነካቸው የሚገባቸው ሰዎች ነው إذن ይሄም ትልቅ የሆነ በላ ነው قال الله تعالى ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة ولله ميراث السماوات والأرض والله بما تعملون خبير بشين سورة في سورة آل عمران يالتشوان قوم بين الناس تنتنات جيت الله سبحانه وتعالى عند الذيلة ولا يحسبن الذين ان ذا ان لا يحسبوا ان لا يقمتوا الذين ان ذا يبخلون يمساسوت سسسوس يميقبوا انستم كم يالقبኝ እያለ ማለት አስራ የሚሰጡት ደግሞ ከምንድነው بما آتاهم الله ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala ከሰጣቸው ነገር ነው من فضله كترفات إن هم تسطاچو مان الله سبحانه وتعالى
ሌላው ሳይሆን እነሱ የሰጠው አላህ ነው ከፈለጊን ሀብት እኮ በተወሰነ ደቂቃ ውስጥ ሀባን መንሱራ ማድረግ ይችላል እንደ አመል ሊበትነው ይችላል ኢዘን አላህ ከሰጣቸው ነገር ከትሩፋቱ ከሰጣቸው ነገር አንሰጥም ብሎ ያን ነገር የሚያቆሙ የሚተው እንዳያስቡ እንዳይገምቱ ወኸይረ ለነሱ መልካም እንዳይመስላቸው ለምሳሌ 40 ሚሊዮን አለው 40 ሚሊዮን ከ40 ሚሊዮን ስንት ብር ዘካ የሚወጣ 1 ሚሊዮን 40 ሚሊዮን ለ40 አካፍል ስንት ይመጣ ወይኔ ዩኒቨርሲቲ ተማሪ ጉዴ ፈላለ ሰውዬው አራ አምስተኛ ክፍል ተማሪ አምጣልኝ 40 ሚሊዮን ሲካፈል ለ40 ገና አስቦ ገምቶ ማባዛና ይሳተቆ ተማራችሁ እንዴ ወላ ይሳብ ከላሽ ይያላችሁ እየፈረፋችሁ ከ40 ሚሊዮን ስንት የሚሆነው ባለገ ነጋዴሽ እንጠይቅ አንድ ሚሊዮን ነጋዴ ሳይደምር ያውቀዋል ተማሪ ያውቀው አላሁ ሙስተዓን 1 ሚሊዮን ነው ኢዘን አንድ ሰው አላህ ከሰጠው ለምሳሌ ከ40 ሚሊዮን 1 ሚሊዮን መስጠት ሲገባው ያን ነገር በመሰሰት አልሰጠም ብሎ ማቆየቱ هو خير لهم ለሱ መልካም እንዳይመስለው መልካም አይደለም ለምን بل هو شر لهم ለሱ በጣም መጥፎ ነገር ለምን سيطوقون ما بخلوا به يوم القيامة እነሱ አንሰጥም ያሉበትን ሀብት ገና ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala ይቀጣባቸው ይሄ ብቻ አይደለም ولله ميراث السماوات والأرض والله ما تعملون خبير ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala ሰማዮችና ምድር ውስጥ ያለውን ነገር ሁሉ ወራሽ እሱ ነው ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala የሱ ነው ጌታ ደግሞ ያውቃል እናንተ የምታረጉትን ምስተሩትን ነገር ሁሉ በጣም ውስጥ ታዋቂ የሆነ ጌታ ነው ሰዎች ሀብትክን ራሱ ባያውቁ አላህ ያውቃልና በመሰሰት በመደበቅ ማሳለፍ የለበክም ገና በዛ ትቀጣበታለህ ነው ይሄ ደግሞ የሚያሳየን ትልቅ ሐዲስ ሼኹ ይጠቅስልን ይሄ ሐዲስ በጣም ጠንካራ የሆነ ሐዲስ ነው አዳምጡ በደንብ قال وفي صحيح البخاري عن ابي هريره رضي الله تعالى عنه انه قال رسول الله صلى الله عليه واله وسلم من آتاه الله مالا فلم يؤدي زكاته مثل له يوم القيامة شجاعا أقرع له ذبيبتان يطوقه يوم القيامة ثم يأخذه بهزيمتيه يعني شقيه يقول أنا مالك وأنا خنزك من آتاه الله جيت الله سبحانه وتعالى يسدوا أكل مالا هبتا فلم يؤدي كالسدت زكاته يزانيون هبت الزكاة كالسدت مثل له يوم القيامة شجاعا أقرع يوم القيامة يا هبت تمسروا يمتال منن إباب مسروا يمتال يا إباب دقمو በጣም የሚያስፈራ የሆነ እባብ ጥቁር ሆኖ ይመጣል ያ ደግሞ ሁለት ቀንዶች ያለው በዛ ደግሞ يوم القيامة ሰውየውን ይቀጣበታል ثم ياخذه بحزيمتيه ከዛ ሰውየውን ፊትለፊቱን ግንባሩን ይዘውና በዛ የቀጣው ያ እባብ ጥቁር እባብ ነው مرز يالله مرزا ما يهون إبابنا فيقول أنا مالك وأنا خنزك أنيكو أنت حبتني أني أنت الدنيا لي يسبسبكو حبتني يلوان إيه قنا يوم القيامة يميك التابت ما زكان أرستن بلو بخلوص قبتو أنبياله من هذا شيخو إيه نقص شابرارا لن الشجاع ذكر الحيات يعني شجاع من بالو وند إباب نواله والأقرع الذي تمعت
فروة رأسه لكثرة سمه إيه أقرأ يميبال إباب الذي السنو تمعط يا ملاتا يهونانو فروة رأسه يجنكلات جنبار ملاتا هنا ملاتا دقم هونبت لكثرة سمه يسو مرز بتام سلا بزان هرنيا باب نو مارت بزا الله سبحانه وتعالى قنا يكتوان إذن أيها الإخوة الله سبحانه وتعالى حبتي ستو أكال عندنا اللهم بما مسجن لزينو حبت بركة أني درجلت قال لو نقر يلقس يست لو يميستو دقمو الله كستون كمتو ولنتب أمستن بمعنى يالكن حبت متو بركالة الأربعة كفنتي متى وسوسي كافل الأربعة منالكين ولا متو أمسا ولا با ولا نتب أمسا سكن ولا بركة أمسا أي متو الأربعة دالكوت متو الأربعة ولا نتب أم ولا بركة أمسا سنتين بتشان مساتو إيه دمو إذا فيت متعبتها يا حبت زورو عمتو كمتعبتي إن شاء الله شيخ الزري متى من هذا وقال الله تعالى قيتام الله سبحانه وتعالى عند الزيادة والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون قيت الله سبحانه وتعالى النزا حبت نوراتشو كهبتاتشو لاي يما يلقسو سووች የሚጠብቃቸውን ነገር ይነግረናል والذين النزا يكنزون የሚሰበስቡት الذهب والفضة ورقنا برن بر የሚባለው ይሄ ካሽ ወረቀቱ አይደለም ብር የሚባለው ከወርቅ አንፃር የሚታየው ولا ينفقونها في سبيل الله بكتاب الله سبحانه وتعالى من قال لا يمالقسوا كهنا እንደዚህ ሰዎችን فبشرهم أبسراتشو بمن بعذاب أليم በጣም አሳማሚ አስከፊ በሆነ ቅጣት ጀሃነም አበስራቸው በነገራችን ላይ እሳት የተባለው ቅጣት የተባለው አንድ ሰው ጉዳት ይመጣባል ተብሎ ተበስሯል እንዴ ይሄ ለምን ነው ሲባል ዑለሞች ተክሱ ይሄ የበለጥ ሰውዩ ለማዋረድ አንድ ሰው ቅጣት እንዳለበት አንተ ልጅ ስቀጣው ና ልጄ እኔ እኮ ወደሃለሁ አበስራለሁ ገርፋለሁ አትሎ በዛ መልኩ ምትጠራቆን የበለጠ ቢላ ጉዳት ነው ለሱ ለዚህ ነው فبشرهم بعذاب أليم ተባለ አበስራቸው በጣም አስከፊና ቅጣቱ የከፋ የሆነው በዛኛው እሳት ይሄ ብቻ አይደለም يوم يحمى عليها في نار جهنم ገና በዛኛው በጀሃነም እሳት ደግሞ እንደ ካውያ ሆኖ ይደረግባቸው እንደ ካውያ ገና ይደረጋሉ ምን فتقوى بها جباههم ገና ፊት ለፊታቸው አይ ግንባራቸው እንደ ካውያ በዛኛው ይቀጣሉ وجنوبهم ጎናቸው وظهورهم ጀርባቸው አይ ቅጣት ሀብት ያለው ከዛ ሀብት ላይ በአላህ መንገድ ላይ የማይሰጠው አካል ይሄ ይጠብቀዋል ገና እንደ ካውያ ያ ሀብት ይቀጣዋል ግንባሩ ጎኑ ጀርባው ይባላሉ هذا ما كنزتم لأنفسكم እኮ ለራሳችሁ የሰበሰባችሁት የሆነ ሀብት ነው በዛው የተቀጣችሁበት ያላችሁ فذوقوا قمسوا ما كنتم تكنزون የሰበሰባችሁ ነገር አሁን ቅመሱ አዱኛ ላይ ሀብት ያገኛችሁ ሀብት አፈራችሁ ከዛ ሀብት ላይ ዘካት ትማራችሁ አይደል ተጠቀማችሁበት አይደል በላችሁበት አይደል ኖራችሁበት አይደል አዎ ይሄ ቅጣት ደግሞ በዛው ልክ
የተቀጣችበት ነው ያን ነገር ቅመሱ ይባላል ኢዘን ይሄም ዘካን አለ መስጠት በተለይ ደግሞ ግዴታ እንደሆነ ያወቀ በቡኹል ወይንም ያልቅብኛል ብሎ ወይ ደግሞ ቀንሶ የሚሰጥ ከሆነ ይሄ ቅጣት ይጠብቋል وفي صحيح مسلم عن ابي هريره رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه واله وسلم قال ما من صاحب ذهب ولا فضه لا يؤدي منها حقها الا اذا كان يوم القيامه صفحت له صفائح من نار لا اله الا الله فاحمي عليها من نار جهنم فيكوى بها جنبه وجبينه وظهره كلما بردت أعيدت في يوم كانت مقداره 50,000 سنة حتى يقضى بين العباد إيه بتاع مسفر يون حديثنا بتلي زكان لما يسوّج يا قراجي سوّج أنا يا يواتشو وجا قرم يالو የተመለከትኩት ነገር አለ ዘካን አይሰጥም ሚገርመው ሀብቱን በረካ አይኖረው ብዙ ቦታ ግን በትክክል ዘካ የሚሰጠው አንደኛ ግዴታውን ይወጣል ሁለተኛ የሀብት በረከት ያገኛል ሶስተኛ ደስታን ያገኛል አሁን እሺ إلا من رحم ربي ብዙ ሀብታሞች አሉ ማታ አይተኛም ለምን አንደኛ አንድ ሰው አላህ ግዴታ ያደረገበትን ነገር የማይፈጽም ሰው ትክክለኛ ደስታን አያገኝም ይሄን ወቅ ትክክለኛ ደስታ ለማግኘት አላህ ባንተ ላይ ግዴታ ያደረገውን ነገር መስራት አለበት አላህ ባንተ ላይ ግዴታ ያደረገውን ነገር ሳሰጥ ደስታ ነገኛለው ማለት ይሄ የሚታሰብ ነገር አይደለም አራት ሚስት ራሱ ብታገባ 50 መኪና ቢኖርከም ጂፕላስቴን ብትሰራም በየወሩ ከሀገር ከከተማ ብትሽከረከርም ደስታን አታመጣ ደስታን የሚሰጠው ጌታ ነው ደስታ ማግኘትም የምትችለው ከጌታ ነው ያ ደግሞ አላህ ባንተ ላይ ግዴታ ያደረገው ነገር ሲፈጽም رسول عليه الصلاة والسلام بذي حديثات منالو ما من صاحب ذهب ولا فضة ما نيوم يوركنا يفضة بالبيت لا يؤدي منها حقها توركنا كفضة يميقبون مبتون يما يسسو إلا إذا كان يوم القيامة بهون جيت سايكا صفحت له ለሱ ትዘረጋለታለች አሉ ምን ሰሃን ትዘረጋለታለች ሰሃን የሚመስል ነገር ይዘረጋለታል ከምንድነው ያ የሚዘረጋለት من نار ከእሳት ከብረት ምናምን አይደለም ከእሳት فاحمى عليها من نار جهنم ከዛ ከእሳት ደግሞ ቅጣት ይመጣለታል እንደ ካውያ መስሎ በዛ ደግሞ ግንባሩ ጎኖቹና ጀርባው ካውያ ይደረግበታል ኩለማ በሩደት ያ ነገር ካውያ የተደረገበት ነገር ከቀዘቀዘ ኡዒደት ይደገምለታል ተመልሶ አሁን كان مقداره 50,000 سنة ቢያንስ 50,000 ዓመት በዛ ይቀጣል حتى يقضى بين العباد በባሮቹ መካከል ፍርድ እስኪመጣ ድረስ ይሄ ገና ማህሸር ላይ ቆሞ ነው ገና ቅጣት አልመጣለትም ገና ውሳኔ አልመጣም ለምን ፍርዱ ሲመጣ ኢማ አስሐብ اليمين ወይ ደግሞ አስሐብ الشمال ይሆናሉ ከአስሐብ اليمين አላህ ይድርገንና ይሄ ደግሞ ከዛ ቅጣቱ በ50,000 ዓመት በዚህ ተቀጣ ወገቡ ጀርባው ጎኑ ፊቱ ግንባሩ በዚህ ተቀጣ ከ50,000 ዓመት በኋላ ደግሞ ገና ሌላ ቅጣት ይጠብቃል ጀሃነም ከገባ ደግሞ ገና ሌላ ቅጣት ይሄ ሁሉ ዘካን አለመስጠት የሚያመጣው አደጋ ነው ከዛ ዘካን
የከለከለ አካል የሚደርስበትን ነገር ሼኹ ከጠቀሰልን በኋላ ቀጥሎ መጥቀስ የፈለገው ዘካን መስጠት የሚሰጠን የሚያመጣልን ጥቅሞች ምንድናቸው? ዘካን መስጠት ግዴታ ከመሆኑም ጋር የሚሰጠን ፈዋኢዶች ጥቅሞች አይትሩፋቶቹ ምንድናቸው የሚለውን ነገር ሊጠቅስልን ፈለገ። ምን አለ ሼኹ? ወልዘካቲ ፈዋኢድ ዱነውያ وخلقية واجتماعية كثيرة نذكر منها ما يأتي. زكاة مسدد فوائد ጥቅሞች አሉ። እነዚህ ጥቅሞች ደግሞ አንደኛ ዲናዊ ጥቅሞች ናቸው፣ ሃይማኖታዊ ጥቅሞች። ሁለተኛ خلقية ስነ ምግባራዊ ጥሩ ስነ ምግባርን የሚያመጡልን ጥቅሞች። ሶስተኛ اجتماعية ማህበረሰባዊ ጥቅሞች። ይህን ሶስት ዋነኛ ጥቅሞች አሉ። ከዲን አኳያ ጥቅም ይሰጠናል፣ ከስነ ምግባር አኳያ ጥቅም ይሰጠናል፣ ከማህበራዊ ኑሮ ጋር ታይዞ የሚሰጠን የሆነ ጥቅም አለው። ይሄን ሼኹ አንድ በአንድ ሊጠቅስልን ፈለገ ማለት ነው። ምን አለ? فمن فوائدها الدينية የዲናዊ ጥቅሞችን የምናገኝበት ፋኢዳ ዘካን በመስጠት أنها قيام بركن من أركان الإسلام الذي عليه مدار سعادة العبد في دنياه وأخراه. عندنا عند سو زكان بمستته يامتال يقومال بركن بأندو ركن مأذن من أركان الإسلام كسمنا مأذناتوች ውስጥ ያ ደግሞ አርካኖች ማምጣት الذي عليه مدار سعادة العبد ስምና አርካኖች ማምጣት የሰውየው ደስታ የሚገኝበት የሚመለስበት ወይም ደግሞ የደስታው መመለሻ የሆነ በአዱኛም በአኺራ። አንድ ሰው አርካን እስላምን ኖሮበት የሚያመጣ ከሆነ በአዱኛም በአኺራም ደስተኛ ይሆናል። ይሄ የመጀመሪያው የሆነ ጥቅም ነው። قال الثاني ሁለተኛው أنها تقرب العبد إلى ربه وتزيد في إيمانه شأنها في ذلك شأن جميع الطاعات. አንድ ሰው ዘካ የሚሰጥ ከሆነ ዲናዊ ጥቅም የሚጠቀመው ሃይማኖታዊ ጥቅም የሚጠቀመው ዘካን በመስጠቱ تقرب العبد ባሪያን ታቀርበዋለች إلى ربه ወደ ጌታው وتزيد تጨምርለታለች في إيمانه በኢማኑ ላይ ኢማንን ትጨምርለታለች። شأنها የዘካት ጉዳይ ሁኔታዋ في ذلك በዛ شأن جميع الطاعات የቀሩ ዒባዳዎችን ጣዓቶች የምንመለከት ከሆነ ሰውየው ወደ አላህ ይቃረብበታል፣ ኢማኑ ይጨምርለታል። ኢዘን وكذلك ዘካን የሚሰጥ ደግሞ ከሆነ ሰውየው ምን ይሆናል? ይሄኛው አንደኛ ወደ አላህ ይቃረባል፣ ከዛ መልፎ ደግሞ ኢማኑ ይጨምርለታል ነው። طيب ሶስተኛ ما يترتب على أدائها من الأجر العظيم ሌላኛው ዲናዊ ጥቅምን የምናገኝበት ما يترتب ተይዞ ይመጣ ጉዳይ ነው። على أدائها أي زكاة መስጠቱ من الأجر العظيم تلك يهون أجر ያገኝበታል። قال الله تعالى قيت الله سبحانه وتعالى እንደዚያለ يمحق الله الربا ويربي الصدقات. قيت الله سبحانه وتعالى يمحق الله الربا يا نسال يا تفال ربان بربا يميمتاو يهون هبتن الله سبحانه وتعالى ياتفوال بركة الله. ويربي الصدقات
ሰደቃን ደግሞ መስጠት የሚሰጠው አካል ደግሞ ያን ነገር ያበዛለታል ያፋፋለታል ኢዘን ይሄ አጅር ነው ዘካን በመስጠት የምታገኘው ነገር وقال تعالى الله እንደዚህ አለ وما آتيتم من ربا ليربو في أموال الناس فلا يربو عند الله وما آتيتم من زكاة تريدون وجه الله فأولئك هم المضعفون جيت الله سبحانه وتعالى الزيادة جيت الله سبحانه وتعالى الزيادة وما آتيتم من ربا كربا إذا شيء متاش هنا هبت جنزب ليربو في أموال الناس بسوتش هبت لي عندي بزا تفلقوا يميمة يهونا هبت فلا يربو عند الله جيت الله سبحانه وتعالى زند أي بزام أي فافام نقرقن وما آتيتم من زكاة كزكاة دقمو يمستت يهونا هبت تريدون وجه الله يان زكاة سستو يجيتان يا الله سبحانه وتعالى فيتن فلقات شبت كجيتاك الله سبحانه وتعالى أجر فلقات شبت يمستو كهانا فأولئك هم المضعفون النزاكو جيتا الله سبحانه وتعالى حبتاتشون دبل اتف يا الرجا يمستاتشو يهونا نجرنا إذن أيه زكان مستته تلكن أجر تاغينيبتان لنا عندنا هبت راسي بزال لهن وقال النبي عليه الصلاة والسلام في الحديث الذي رواه البخاري ومسلم من حديث أبو هريرة رضي الله تعالى عنه يا الله أحمد عليه الصلاة والسلام من الزيارة من تصدق بعدل تمرة أي ما يعادل تمرة من كسب طيب ولا يقبل الله إلا الطيب فإن الله يأخذها بيمينه ثم يربيها لصاحبها كما يربي أحدكم فلوه حتى تكون مثل الجبل يا لحمة عليه الصلاة والسلام من الزيارة من تصدق صدقا يستسو بعدل تمره يتمرن فرين يمياكل حبتن تنش لقى راسه بيهون يكون أي ما يعادل التمرة عنده عند تمر فري سنت مش هذا فريا الصان متاكل تنش لقى راسه يميسسو يميلقسو جن من كسب طيب كترو كهون حبت مون አለበት بحلال يسبسبው ولا يقبل الله إلا الطيب جيتا እኮ አይቀበልም ጥሩ ነገርን እንጂ ይሄን ይሰጣው فإن الله يأخذها بيمينه جيتا الله سبحانه وتعالى ያን صدقان በቀኝ እጅ ይቀበላል كما يليق بجلاله وعظمته ما من አለብን በዚህ تعويل እናደርገው كذا ثم يربيها ያን ሀብቱን ያበዛለታል ያሳድግለታል كما يربي أحدكم فلوه አንዳችሁ ለምሳሌ ግልገሉን እንደሚያሳድገው አንድ ሰው ግልገል ይገዛል ምግብ ይሰጣታል ታርጋለች ትበዛለች ወልደር ይመሳሰላል ይሄን ትንሽ ነገር ነው ጀመርከው አንተ ቺን ነገር ምን ለግስ ከሆነ በአላህ መንገድ ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ያቺኛውን ሀብት አኺራ ላይ ያበዛልሃል حتى تكون مثل الجبل تمرن متاكلو يسطقو صدقه اخره لي تراران ياكللሃል بستو الله عزولك ማለት اذا صدقان መስጠት ያስረን ዋጅቡም ሱናውም ይገባበታል ዋጅቡም ሱናውም ይገባበታል ይሄ ዲናዊ የሆነ ጥቅም የምታገኝበት ነው አራተኛ اي من فوائد الزكاه الدينيه ان الله يمحو بها الخطايا زكاة بمستتك الله سبحانه
أخرجه الإمام الترمذي وحسنه، وكذلك حسنه الشيخ الألباني، وكذلك ابن ماجه في كتاب الفتن، وأحمد. قال النبي عليه الصلاة والسلام: والصدقة تدفع الخطيئة كما يدفع الماء النار. يا الله ملتنيا عليه الصلاة والسلام منالو الصدقة صدقة مسجد تدفع تاتفالج الخطيئة يانتن تفاتن وانجلكن تاتفالهالج كما يدفع الماء النار. وها اسات እንደሚያጠፋው እሳት አጠገብ ቢኖር ውሃ የሚጨምርበት ከሆነ ያ እሳት ምን ይሆናል? ይጠፋል። አንተም ሰደቃን የምትሰጥ ከሆነ ምን ታገኛለህ? ያ ወንጀልክ ይታበስልሃል። فقال الشيخ: والمراد بالصدقة هنا الزكاة وصدقة التطوع جميعا. قديتام سنة هنا زكاة يزان يالوت إذا نقوم ونقن قتلالن. هذا بالله التوفيق، والله تعالى أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله.